لاباسين؟ لاباس عليكم؟ الصحة لاباس؟ كنتمنى الامور تاعكم كلشي يكون على خير وبخير. Bonjour les filles, vous allez bien? J'espère que vous allez bien. Voilà, aujourd'hui on va faire des beignets de crevettes ou des gambas. Ça dépend chacun comment il les appelle. Voilà, et les autres ingrédients, on verra après. Une fois que j'ai tout nettoyé, on verra. Je vais vous le montrer après. D'accord? Voilà البنات، اليوم غادي ندير السفنج نتاع القمرون ولا لي غامباس. نديرهم بالسفنج. باردون سمحوا لي. والمقادير الاخرين ومن بعد حتى نقيهم كاملين عاد باش غادي نتلاقاو نوري لكم كاع واش غادي يمشي معاه. ما كيديوش بزاف تاع الحوايج الصراحه واخا، ومن بعد غادي نهضروا على داكشي. دابا غادي نمشي نقيهم ونتلاقاو واخا. Je vais les nettoyer les filles, enlever la carcasse et laisser juste la queue. غادي نخلي لهم البنات غير هذا باش نقبض كلشي اللي باقي غادي نحيدو. المهم غادي نوريه لكم من بعد. Voilà les filles, je vais les laisser juste la queue pour tenir quand on va tremper dans la pâte à beignet. Et voilà, c'est tout ce que je vais laisser. Le reste, je vais tout enlever. Et voilà, on se retrouvera après, d'accord? À tout à l'heure. Voilà les filles, mes gambas ils sont nettoyés. J'ai laissé que la queue, comme j'ai dit tout à l'heure, pour tenir justement. Et après, j'ai les ingrédients qui vont y aller avec. J'ai une petite cuillère de sel, une petite cuillère d'ail haché, de poudre. J'ai une grande cuillère à soupe, celle-là, de curcuma. Et j'ai une demi-petite cuillère à café de poivre. Voilà البنات، القمرون تاعي ولا لي غامباس ها هما موجودين. دابا قشرتهم نقيتهم كاملين، خليت لهم غير باش نقبض، خليت لهم غير هاد البلاصه باش نقبض بها. عندي المقادير اللي غادي يمشيو معاهم. عندي واحد المعلقه صغيره نتاع الملحه، معلقه صغيره نتاع الثومه مطحونه، معلقه كبيره نتاع الخرقوم كيجي معاه مزيان كيواتيه، وعندي نص معلقه صغيره نتاع القهوه نتاع البزار، وعندي هنايا 5 نتاع المعالق نتاع الطحين والكاس تاع الماء. Voilà les filles, j'ai là 5 cuillères à soupe, 6 cuillères là, 5 cuillères de farine. Mais moi je mets pas n'importe quelle farine, moi j'ai une farine spéciale des beignets. Voilà, et je l'ai ici. Vous voyez? Ça on peut la trouver dans les magasins asiatiques. Il y a tout ce qu'il faut rajouter juste le parfum que vous voulez, soit des herbes, des persils, de coriandre, on peut rajouter tout ce qu'on veut en fait, et de l'eau. Après le reste, tout est lié. D'accord? Après, si vous voulez faire les beignets, la pâte à beignets vous-même, il suffit juste de mettre 5 cuillères, par exemple, ça dépend en fait de la quantité qu'on a. Hein. Après, vous pouvez mettre la quantité de farine que vous voulez, ça dépend de la quantité. Si c'est beaucoup, vous mettez 2 œufs, si un peu, vous mettez juste un œuf. Après, un peu d'eau et un peu de la gazeuse et un peu de levure chimique. Moi, là, je mets rien parce qu'il y a tout ce qu'il faut dedans. Mais si vous faites la pâte vous-même, vous faites tout ce que je viens de dire. D'accord? Voilà البنات، انا عندي الطحين تاعي باش غادي ندير العجينه. عندي هنا 5 تاع المعالق هادو اللي باش عبرت. عندي هذا الطحين هذا نتاع السياوي نتاع الاخر اسياتيك، باردون السياويه. لا كلشي هذا الشيء، هذا الطحين كلشي الحوايج اللي بغيتو ديروا بها هذا الشيء الا ما عندكمش موجودين تلقاهم في المغازان تاع ازياتيك. انا متملي كنشري كلشي اللي بغيتي، الا بغيت ندير هذا ولا ندير لانه يصوتي ولا المهم كاع داكشي اللي نبغي ندير بحال هذا الشيء بحال هادو زعما، ولا لانه يصوتي، ولا كاين بزاف تاع الوكله اسيويه كنمشي تما، ولكن ما نقدوش نلقاو فين ما بغيتو هذا الشيء. المهم عندي هذا الطحين، وإلا بغيتو ديروا نتوما الطحين العجينه من عندكم ديروا. انا درت هنا 5 تاع المعالق نتاع الطحين مثلا، ندير لكم المثال. غادي ندير واحد البيضه وندير واحد لو ساشي نتاع لا ليفور شيميك، واحد القربصه نتاع الخميره نتاع الكاطو، وندير هادشي اللي درت هنايا، وندير مع واحد اما معلقه نتاع الوالماس، نديرو شويه تاع والماس ولا نديرو شويه تاع الخل.
صافي هادشي اللي غادي نديرو في الاخر. الا درتوه نتوما، الا درتوها بحال هذه انا اللي عندي، راه ما تحق والو، تحق غير هادشي باش تعطيو لها شويه تاع البنه والماء. صافي هادشي اللي كنديرو. انا دابا غادي ندور العجينه نتاعي ونتلاقاو. واخا فوالا لي في، جو في بريباري ما بات ميتر دو لو ميتر تو لي زانغريديان لا اي ابري نصوت. فوالا البنات دابا انا عجنت العجينه نتاعي، ها هي رونتها كامله، درت فيها كلشي داكشي المقادير اللي قدمت لكم قبيله وعجنتها مزيان. الماء درت فيها هاد الطاسه قريب كامله، ها باش تبقي لي منها، نقولوا كاس ونص نتاع الشاي تاع العلمه. درت الزيت نتاعي في المقله راه كتسخن وغادي نبدا. فوالا لي في ما بات à beigner je l'ai préparé, enfin je l'ai préparé. De l'eau, il m'a pris pratiquement un verre et demi de thé. Et j'ai mis de l'huile dans la poêle, il est en train de chauffer et on va commencer à faire frire. D'accord? Tiens, je fais un petit peu de l'huile. On va chauffer un peu plus. على الزيت نتاعي طابت البنات. غادي في نولي لي الشوده. غادي نستمر هكذا البنات وغادي نتلاقاو. واخا فوالا البنات فوالا لي في جو كونتيني كوم سا جوسكا ليبيزمون دو ميكروفيت ابري نفا سو روتروف. فوالا البنات الطبق نتاعنا دابا ساليناه، ها هي النتيجه نتاعو. مشاهدكم فيه راه هذا الشيء كيخرج رائع، واحد البنه فيه ما نقول لكمش. فوالا كنتمنى لكم الشهيه طيبه، وما تنسوش تدعموني، تشتركوا، فعلوا الجرس باش يوصل لكم كل جديد، و عاونوني بالتعليقات نتاعكم الزوينين، شكرا عليهم بزاف، كنشكركم بزاف كاع اللي دارت لي شي تعليقه واللي ما دارت ماشي مشكل. ومرحبا بالجداد اللي يدخلوا عندي، ومرحبا بالقدام راهم في دارهم. ونقول لكم شهيه طيبه، ونخليكم حتى المره اخرى ان شاء الله بالصحه والهنا. السلام عليكم. voilà les filles, notre plat il est prêt et voilà, je vous dis pas, c'est très très bon. Et alors n'oubliez pas de s'abonner, de liker et commenter tout simplement. D'accord? Je vous souhaite bon appétit et à la prochaine. Au revoir.